دوستو، اے ویڈیو کوں لازمی شیئر کریسو۔ کھودا جمیل پہنچ ڳئے، ہیڈ محمد آلا، دریائے چناب۔ میݙے ونڄݨ دا مقصد ہے کہ عوام پریشان ہے، عوام کوں معلومات ݙیواں۔ اڄ 10 تاریخ ہے، چھوٹی ٹریفک واسطے رستہ کھلیا پئے، اے پی، یورو، کار، موٹر سائیکل، رکشہ۔ اے دوستو ݙیکھ سڳدے ہو، ساݙی کیمرے سے اندازہ آپ لا سڳدے ہو۔ اساں دوستوں کوں پاݨی دی صورتحال کنے آگاہ رکھوں۔ پاݨی دوستو ایں ٹائم کافی زیادہ ہے۔ اے روڈ سدھا ملتان دو۔ اے دوستو ݙیکھو پاݨی ہی وی پاݨی ہے۔ جݙوں دید بھنویسو پاݨی ہوسی دوستو۔ اے روڈ ویندا پئے سدھا تونسہ، لیہ، ڈی جی خان۔ کھودا جمیل دا ونڄݨ دا مقصد صرف عوام کوں ہک معلومات ݙیوݨ آ دوستو۔ اے وے اڄ دی 10 تاریخ دی تازہ ترین صورتحال۔ اے ویڈیو کوں لازمی شیئر کریسو تاکہ دوستو عوام تک اے معلومات تساں پہنچا ݙیسو۔ چھوٹی ٹریفک واسطے اے رستہ کھلیا پئے۔ ہیڈ محمد آلا، دریائے چناب۔ اے ݙیکھو دوستو۔